فرمان کہ آ چیزے کہ من اہل سبا را گوشتت، آیاں آ خبر نہ کو۔ فأعرضوا، من اللہ حکم مطابق کہ من آیاں گوشتت کہ بلدة طیبة ورب غفور، فأعرضوا، آیاں اے خبرا را مان نیاو۔ اللہ نعمتانی شکر و قدر خبر آیاں پہ خبری حساب نکو۔ حسابش کہ نکو، شکر سلسلہ خلاص بو۔ شکر نگرگ معنا اللہ نعمتانا چہ بن و روتگ برگ و پروشگ و دور دیگ۔ ہما دمانا او انسان کہ من تو اللہ ناشکری بنگیج کو، چہ ہما دمانا اللہ نعمتانا زوال سرا کپی، گڑا تو ہم مطمئن و دلجم بو، تاں دیرا گڑا تو اے چیزانی مالک و واہند نہ ئے۔ فأعرض، آیاں کہ خبر مان نیاورت و دیمش تاب دا چہ اے حقیقتا، فأرسلنا علیہم سیل العرم، ما ویران کنوکیں یک سیلی و طوفانی پرایاں دیم the. ہور یک گوات، اے ہورا پتایاں کو، روپاں کو، پروشاں کو، دراج کشیں گپ تفسیر تہا نوشتہ ہیں کہ اللہ پاکا ہمیں بند کہ آیاں بستت و اصل آیانی کلیں است و نیست ہمشت، سد مآرب، ہما سد را بالاخر اللہ وتی مخلوقانی ذریعہ پروشت۔ نو، یعنی آبادی راست و چپ تا چم کار کنت، قسمہ قسمیں آبادی و نیوگ و وشیں وشتامیں درخت و ثمر۔ فرمان کہ آئی جاہ ما اشانا بدل دا دگہ دو چیز۔ بدلناہم بجنتیہم، آ دوئیں جنت کہ حاصل خیز و قیمتیین و شرین اتاں، دو دگہ باغ ما آیانا دا۔ چی اتاں؟ سور و بتامیں جر و بوچ و درہچ و دار۔ نہ وش اتاں، نہ ثمرہ ایش ہست، نہ تام ایش ہست۔ اگر ثمرہ ای چیزو کہ ہست، ایش تہل و زپت و ترش بو، یعنی اے پیم نہ کہ دردی بورن۔ و آ ثمرہ داریں درختانی جاہ ما اشان دات، عسل و شیء من سدر قلیل۔ گز پیمیں لہتے دراچی ہمیں گز و کموکے کنر۔ گز پر آیانی ساہگی و پر آیانی حیوانی دلوتی چرگ خاطرہ زن زیادہ سے زیادہ و کنر تامکی ما چہ کنر بریا۔ کنر ہم کم، قلیل۔ اودا کہ وقتا چما کار کو زمین سرا روچ شام نہ کپتا۔ نو نہ، ادا یک درختی اودا یکے، اودا یکے، انچو کہ تمامی چیز ظاہر۔ فرمان کن، ذلک جزیناہم بما کفروا۔ اے ما آیانا مفتا اے حالت سرا نیاو۔ اے آیانا مز رست بما کفروا، ہما کفر سبب کہ آیاں کرت۔ اللہ دگہ چیزے آیانا حکم دا و آیاں دگہ راہے و دگہ کارے در چت، کفرش کو اللہ نعمتانی، وهل نجازی الا الکفور۔ فرمان کن زنا بغیر کافران دگرانا اجر مزدی رسی؟ نا۔ ضرور کفرا، کافرا وتی کفر مز رسی، دنیا ہم و آخرتا۔ نعمت پچ گرگ با و آخرت عذاب وتی جاہا۔ فرمائے کہ چہ نعمت ما دات، وجعلنا بینہم و بین القری التی بارکنا فیہا قری ظاہرہ۔ نعمت ہمیں قدر باز و فراوان اتن پر ملک و قومے کہ اشانی درمیانا و شام و قدس و فلسطین و ارض مبارکہ درمیانا فاصلہ بازیں نیست ات۔ اگر ہست ات چی ات؟ یک ہنچیں آبادی کہ یک شل ء یک سند ء روان انت کہ روان انت کہ روان انت۔ تو ہر کجا ہنچو روان ئے، بس شہر انت، شہر انت، آبادی انت، دکان انت، شاپنگ مال انت، ہرچی تئی دل لوٹی، ہچ پسندی نیست۔ یعنی ملک و میتگ ہنچیں کہ وت مہ وتا چوڑگ مہ چوڑگ، نزدیک بہ نزدیک۔ اے یک نعمتے۔ وقدرنا فیها السیر، و سفر ما منزل مقرر کرتتن پر آیاں۔ چدا تا فلان میتگ 100 کیلومتریں، چودا 200 کیلومتریں، آ فلان انکریں، ای انکریں، ای انکریں۔ ہمے پیما اے تمام معاملات گیشینتت۔ پدا ما آیانا گوشتگت، سیروا فیها لیالی و ایام۔